à la patience et à la bonne entente avec les autres. بعد هذه الإطلالة على هذه الآية الكريمة أعود إلى موضوعنا أهمية الفكر. إذا الفكر الوسطي تكلمنا عن معنى الوسط، وعن آية الوسط أتحدث عن أهمية الفكر. القرآن الكريم خصص خمس الآيات القرآنية بين 6600 وأكثر من ذلك من الآيات. حوالي خمس القرآن تتعلق بأهمية الفكر وأهمية التصور وأهمية التدبر وأهمية التذكر وأهمية التعقل وأهمية التفقه في دين الله. خمس القرآن الكريم حول هذه القضايا الفكرية. Il dit donc, je reviens maintenant au sujet du juste milieu. Nous avons défini quel est le juste milieu, mais maintenant il faut définir la pensée du juste milieu. Il dit en effet, le Coran a consacré 1/5 de ces versets sur l'importance de la pensée, sur l'importance de la méditation. حتى بين القرآن الكريم أن قراءة القرآن الكريم والاستماع إليه دون التدبر ودون التفقه ودون التذكر لا يكون هو المطلوب في الإسلام، بل قد تكون القراءة المجردة البعيدة عن التفقه قد تكون في بعض الأحيان سبباً لأن يكون الإنسان خارجاً عن الطريق المستقيم، لأن الأساس هو فهم والتفقه والتدبر في هذه الآيات القرآن الكريم. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها؟ Il dit qu'il faut également lire le Coran et l'écouter avec méditation, car ceci est un rappel. Or, si nous le lisons en étant déconcentrés, si nous l'écoutons en étant déconcentrés, cela peut parfois causer notre déviation, car nous ne profitons pas de cette occasion pour nous rappeler l'essence du Coran. ولذلك الرسول صلى الله عليه وسلم يصف الخوارج الذين هم أول من أحدثوا أكبر بدعة، وهو بدعة التكفير والتضليل، وهم أول من كفروا سيدنا عليا رضي الله عنه وصحابته، وكفروا مرتكبي الكبيرة بل من يفعل المعاصي. هؤلاء ما كانت تنقصهم قراءة القرآن الكريم، ما كانت تنقصهم العبادة الكثيرة، كما قال الرسول صلى الله عليه وسلم إنهم يقرؤون القرآن ولكنه لا تتجاوز قراءتهم حناجرهم، أي لا تصل قراءتهم لا إلى الرأس ولا إلى القلب ولا إلى السلوك. وكذلك هم يصلون، يحقر أحدكم صلاته عند صلاتهم وصومه عند صومهم. أين الإشكال؟ إشكال في التفقه والتدبر في كتاب الله وفهمه الفهم الصحيح. Il dit aussi que le prophète sallallahu alayhi wa sallam avait défini les groupes déviants qui jetaient l'anathème sur les compagnons. Il a dit, ces groupes-là, priez comme nous prions nous, lisez le Coran autant que nous lisons nous, jeûnez, faisez la zakat. Mais où était alors le problème? Le problème est quand ils lisaient le Coran, cela ne dépassait pas la gorge, cela n'atteignait pas les cœurs et les esprits. Quand ils jeûnaient, quand ils faisaient tout acte d'adoration, cela n'atteignait pas les cœurs, ça restait que des actes superficiels. الفكر الصحيح هو الذي بنى هذه الحضارة الإسلامية خلال 150 سنة، ووصل المسلمون إلى القمة في الحضارة، وتركوا الخرافات واهتموا بالعلم والتعقل والتدبر في ظل الوحي الكريم. وحينئذ اختصروا الطريق 1000 سنة ب150 سنة، ووصل الأمر أن هارون الرشيد يرسل ساعة كما يقال ليست رمادية وإنما أوتوماتيكية عاملة على الإدارة الذاتية، أرسلها إلى شارلمان الكبير في هذا البلد فرنسا، ولكنه كانوا في ذلك الوقت هم يعيشون مرحلة الخرافات ونحن كنا نعيش مرحلة الحضارة. فاجتمع حوله القسس وقالوا إن هذه الساعة ليس ساعة إنما يديرها الجن، فكما هو الآن نحن الآن نعتمد على الجن والخرافات، هؤلاء كانوا ثم تغيروا واختاروا العلم والتعقل والفكر الصحيح للدنيا، فوصلوا إلى هذه الحضارة التي هم فيها.
Donc la pensée juste a bâti la civilisation musulmane. En effet, c'est grâce à cette pensée juste, c'est grâce à l'avancée de la science que la civilisation musulmane a pu atteindre l'âge d'or. Il en a donné l'exemple de Haroun al-Rachid qui a envoyé comme cadeau à Charlemagne une horloge automatique, alors qu'ici en Europe, leurs convictions se basaient sur des mythes. Ils furent très surpris par cet automatisme et se sont dit peut-être ce sont des démons qui sont en train de faire tourner cette horloge. Il dit malheureusement aujourd'hui, c'est notre civilisation arabo-musulmane qui se base sur ces mythes et l'Europe a choisi de se baser sur la civilisation, sur la science. C'est pourquoi ils sont aujourd'hui en avance. والفكر الصحيح الرشيد في نظر الإسلام هو الفكر الوسطي المعتدل الجامع بين خيري الدنيا والآخرة والجامع بين خيري الوحي وخيري العقل والجامع بين كل الخيرات بالطريق الوسط كما سنبينه الآن في ضوابط الفكر الوسطي الصحيح. Donc la pensée juste, c'est la pensée du juste milieu qui justement rassemble tous les bienfaits d'ici-bas et de l'au-delà. نحن اليوم أيها الإخوة الكرام وأيتها الأخوات الكريمات ما أحوجنا إلى هذا الفكر الرشيد في ظل هذه الظلمات التي حقيقة تحيط بنا من الجانبين من اليمين ومن اليسار. وأنا أتكلم من اليمين بالنسبة يعني من ينتمون إلى الإسلام، واليسار بالنسبة كذلك لمن ينتمون أي إفراط والتفريط، الغلو والتشدد من جانب اليمين والتساهل والترخيص والاستهانة بالثوابت من الجانب الآخر إن صح التعبير من اليسار. نحن نعاني، ولذلك الله سبحانه وتعالى قال وظيفة هذا القرآن الكريم ووظيفة الرسول العظيم أنهما بفضل الله سبحانه وتعالى أو أن الله يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات، من كل الظلمات، ظلمات الإلحاد، ظلمات الكفر، ظلمات التطرف، ظلمات التسيب، ظلمات الغلو، كل الظلمات، ظلمات الاستبداد، ظلمات الدكتاتورية، إلى نور الإيمان، إلى نور العدل، إلى نور الاعتدال، إلى نور التوازن، إلى نور الخير، إلى الاستفادة من الحكمة ومن كل ما فيه خير. Donc nous avons besoin de cette pensée du juste milieu. Et il rappelle qu'aujourd'hui, malheureusement, nous souffrons de ceux qui sont à droite et de ceux qui sont à gauche. Ceux qui sont à droite que nous considérons comme musulmans, mais parfois trop extrêmes et trop rigides. Et ceux qui sont à gauche qui délaissent malheureusement cette religion. Il dit en effet, l'objectif du Coran et de l'envoi du prophète sallallahu alayhi wa sallam est justement pour nous faire sortir de cet obscurantisme dans tous les domaines, pour aller à la lumière de l'équité, à la lumière de la miséricorde. أهم معلم وأهم صفة وأهم ضابطة لهذا الفكر أن هذا الفكر الوسطية يعتمد على النصوص الشرعية ولكنه لا يهمل العقل ولا مقاصد الشريعة الكلية ولا المقاصد الخاصة ولا المقاصد الجزئية، فتجمع بين فهم الصحيح من خلال الاعتماد على النصوص ولكنه دون إهمال المقاصد وفقه المآلات وتحقيق المناط وما يحتاج إليه الفهم السليم للكتاب والسنة. Il dit en fait le plus important, notre pensée se base tout d'abord, et c'est ce qui est le plus important à retenir, sur les textes sacrés, mais également sur notre façon de penser et sur la jurisprudence. وكل إشكالياتنا خاصة بالنسبة للتطرف تعود إلى فهم الكتاب والسنة، ولكنه ليس فهما صحيحا، إنما هو فهم سقيم. كل الجماعات المتشددة التي تنتمي إلى الجهاد، وحرام أن يسمى بالجماعات الجهادية لأن الجهاد في الإسلام حقيقة هو له معنى واسع، له معنى حضاري عظيم جدا،
هذا الفهم هو الذي دفع بهم، وهم يعتمدون على النصوص ولكنهم يجزئون النصوص دون جمعها وضبطها، دون ربطها بمقاصدها، دون ربطها بمآلاتها، دون ربطها بكيفية التنزيل على الحالات التي يريدها الله سبحانه وتعالى أن ينزل النص عليها. Il dit justement notre problème aujourd'hui repose sur la compréhension erronée du Coran et de la Sunna. En effet, certains groupes extrémistes ont une lecture trop littéraliste et ne prennent pas la peine d'étudier les raisons de la descente de ce verset ou de ce hadith. Ils ne prennent pas la peine d'étudier tout le contexte qui va autour de ces écrits sacrés. المعلم الثاني أو الضابطة الثانية من معالم ومن ضوابط الفكر الوسطي الصحيح أنها لا تقدس الأمور الاجتهادية ونقول الفقهاء، لا تقدس ولا تبخس، بين تقديس لا تقديس ولا تبخيس، وإنما بالتقدير والاحترام. فنحن اجتهاداتنا السابقة لعلمائنا الكرام كل ما هو مجتهد فيه غير النصوص القطعية، كل هذه الاجتهادات الفكر الوسطي ينظر إليها هذه النظرة الشمولية، هذا النظرة الاعتدالية، لا نبخس من شأنها كما يفعل الكثيرون ويسيئون إلى أئمتنا وقادتنا وعلمائنا ويصفونهم ويستهزئون بهم، وهذا غير صحيح. وكذلك الطرف الآخر يقدسون نصوص العلماء كأنها نصوص شرعية. الفكر الوسطي يستفيد من كل ما هو نافع دون تبخيس ولا تقديس، اعتمادا لقوله سبحانه وتعالى: فبشر عبادي الذين يستمعون القول فيتبعون أحسنه. Il dit la pensée du juste milieu appelle justement à ne pas sacraliser ni dénigrer les savants. En effet, toute personne faisant des efforts pour une meilleure compréhension de la religion, on lui doit le respect, on lui doit la reconnaissance pour ses efforts. Nous devons avoir une vue globalisante du juste milieu. Il dit malheureusement aujourd'hui, nous voyons certaines personnes qui dénigrent, qui insultent des savants, se croyant peut-être meilleurs, et on voit à l'opposé d'autres personnes qui sacralisent certains textes. Il dit non, nous devons suivre un juste milieu, respecter ces savants-là et suivre leurs écrits, les utiliser pour mieux comprendre la religion. الضابطة الثالثة أو المعلم الثالث أن الفكر الوسطي يجب أن ينطلق من الثوابت إلى الاجتهادات ومن الأصالة إلى المعاصرة، ولذلك لا بد أن يستوعب هذه النقاط الأساسية. الفكر الوسطي هو فكر قائم على الحكمة، كما رب العالمين وصف رسوله صلى الله عليه وسلم فقال: هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. فلذلك لا بد أن يكون مع الكتاب الحكمة، وأن يكون مع حكمة الكتاب، فالكتاب هو النور والحكمة كذلك هو الأمور النافعة، وكل أمر نافع من إنتاج العقل البشري سواء كان قولا أو فعلا أو فنا أو تقنية أو أي شيء فهو داخل في هذه الكلمة الجميلة التي وصفها الرسول أيضا صلى الله عليه وسلم في حديث موقوف ومقطوع، موقوف وموصول: الحكمة ضالة المؤمن فهو أحق بها أن وجدها. La pensée du juste milieu doit partir des bases vers l'effort de la compréhension. Il dit en effet, la première base est la sagesse. Le prophète sallallahu alayhi wa sallam a été envoyé, il cite un verset, le prophète a été envoyé pour leur enseigner le livre et la sagesse. ومن مواصفات هذا الفكر الوسطي أن يكون فكرا شاملا للجانب الإصلاحي، إصلاح الداخل وإصلاح الخارج، والجانب التربوي والجانب الاجتماعي والجانب النفسي والجوانب الأخرى كلها في حياة الإنسان،
حتى يكون الإنسان مستويا متوازنا بعيدا عن أي اضطراب يدفع به. وكما لا يخفى على حضراتكم أكبر مشكلة في العالم الغربي هو يعيش عدم هذا التوازن بين قضية الشمولية للحياة كلها وخاصة للمبدأ والمنتهى. وأكثر من ذلك لا بد أيضا أن يكون هذا الفكر جامعا في كل أطرافه لكل ما فيه خير الفرد وخير الجماعة وخير الأمة وخير المسلمين وخير غير المسلمين. هذا هو الفكر الوسطي الذي ينبعث من الرحمة للعالمين. Cette pensée du juste milieu est une pensée globale, globalisante, qui inclut tous les domaines de la vie, que ce soit du social, de l'éducatif, du sociologique. Elle appelle justement à ce que l'être humain soit équilibré, éloigné de toute chose. Quand on est équilibré, on ne peut difficilement bouger à droite ou à gauche, on reste stable sur la route. Il dit donc que notre pensée, c'est une pensée globalisante qui doit être bonne pour l'individu, pour le groupe, pour la nation, pour tout le monde, musulmans ou non musulmans. فكرنا الوسطي الإسلامي إخواني وأخواتي هو الجامع بين إصلاح الداخل وتلبية احتياجات الداخل مع تلبية احتياجات المادة والجسم، أي احتياجات الروح والنفس والعقل والقلب، بالإضافة إلى متطلبات الإنسان المادية والاقتصادية وكذلك غير ذلك مما يتطلبه أو يحتاجه الإنسان. فهو فكر جامع ليس فكرا خاصا بجانب الروح كما هو الحال عند الرهبانيين وكذلك عند الهندوسي وغير ذلك، ولا فكرا ماديا كما هو الحال في الحضارة المادية، إنما هو جامع بين خيري هذين الفكرين. Il dit que justement notre pensée allie deux notions. Nous devons à la fois nourrir notre âme, mais aussi nourrir notre être, notre corps. Il dit nous ne sommes pas de ceux qui se destinent uniquement à l'adoration comme le feraient certains, ni de ceux qui sont uniquement matérialistes. Notre pensée du juste milieu est justement une pensée globalisante qui pense à la fois au bien-être de l'âme, mais également au bien-être du corps. فكرنا الوسطي أيضا جامع بين الربانية وبين الإنسانية، يأخذ من الربانية ما يصحح به طريقها، ما يصحح بها طريق الإنسان نحو الخير والابتعاد عن كل ما تقتضيه الأهواء، وإنساني لخدمة الإنسانية جمعاء، ويأخذ كذلك مما ينتجه الإنسان وهو ما دام لم يكن متعارضا مع الشريعة والنصوص القطعية من الكتاب والسنة. Notre pensée, justement, comme j'ai dit tout à l'heure, se base à la fois sur la spiritualité pour raffermir nos cœurs et notre âme, mais également sur notre côté humain pour être utile à la société. فكرنا الإسلامي الوسطي قائم على التجديد مع وجود الأصالة والثبات. عندنا تجديد في الفكر التشريعي، في الفكر الاقتصادي، في الفكر الاجتماعي، في كل أنواع الفكر، في غير الثوابت. وهذا التجديد كما قال الرسول صلى الله عليه وسلم أنه في رأس كل 100 سنة هو الذي يعطي للإسلام وكذلك الأمة الإسلامية التقدم والازدهار وعدم البقاء في مرحلة معينة. فإذن كما لدينا الثوابت فلدينا الأمر بالتجديد والتغيير دائما كما أراده الله سبحانه وتعالى. Donc il a dit, nous avons parlé des bases, mais donc il faut notre pensée du juste milieu se base sur les textes sacrés. Et ce n'est pas en contradiction, elle se base également sur le renouveau de la pensée, le renouveau de l'économie, le renouveau sociologique. Ce renouveau, comme l'a dit le prophète sallallahu alayhi wa sallam, tous les siècles viendra du renouveau afin que vous puissiez avancer et être une meilleure communauté. وحتى لأن الوقت يدركنا أكمل محاضرتي بمعيارية الوسطية. كيف الوسطية مسألة ربما أقرب ما تكون إلى التجريد
وإلى التنظير وإلى النصوص، فكيف نستطيع أن نحول هذه الأمور الفكرية التجريدية، كيف نحولها إلى المعيارية؟ المعيارية أيها الإخوة الأحبة هو أيضا ما ذكره القرآن الكريم، وهو الميزان، كما قال الله سبحانه وتعالى: لقد أرسلنا رسلنا بالبينات، أي بالحجج، يقيمون هذه الحجج على الناس، وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط. فالله انظر إلى تدبروا هذه الآيات الكريمة: أنزلنا معهم الكتاب، القرآن منزل، والميزان منزل، والهدف والغاية والعلة ليقوم الناس بالقسط أي بالعدل. هذا يعني أن الكتاب العظيم رغم أنه هو الهادي وهو كل شيء، ولكنه لا بد أن يفهم بطريقة الميزان حتى نحقق العدل. وإذا لم يكن مع الكتاب ميزان حينئذ نضل الطريق. وسوف آتي لحضراتكم بأن كل الانحرافات، وليست انحرافات اليوم، كل الانحرافات تعود إلى، بالنسبة للأمم المتدينة يعتمدون على الكتاب ولكن لا يعتمدون على الميزان، وبالنسبة للأمم غير المتدينة ربما يعتمدون على الميزان ولكن لا يعتمدون على الكتاب أو لا يعتمدون على كليهما. فهذه الإشكالية الكبرى في قضية الفكر والمنهج والسلوك والعقيدة، كل ذلك يحتاج إلى أن يكون بجانبه هذا الميزان العظيم، وهو ليس مقصود به هذا الميزان الذي يوزن به الحديد والشعير وما أشبه ذلك، وإنما ميزان سوف أتحدث عنه بإيجاز بإذن الله تعالى. Il dit: je vais conclure et vous dire comment mesurer ce juste milieu de façon pratique. Allah subhanahu wa ta'ala révèle dans un verset: nous avons envoyé nos prophètes avec des preuves et nous avons descendu le livre et la balance pour être juste. Il dit en effet: le Coran doit être compris de façon équilibrée afin d'être juste. Justement, toute déviation que nous pouvons constater aujourd'hui sont causées par des gens qui lisent les textes sacrés en absence d'équilibre. Nous avons besoin d'équilibre, nous avons besoin de cette balance, non pas d'une balance que l'on connaît là pour mesurer les poids, mais d'une balance. Il va expliquer ce qu'il va dire. فجميع الآن الحركات المتطرفة والمؤسسات المتطرفة، كم دقيقة باقي؟ دقيقتين حتى نخلص ماشي. فجميع هذه الحركات تعتمد على هذا الخلل، مع الأسف الشديد لا يسع المجال لذكر، ربما نعود إليها مرة أخرى. على سبيل المثال، فكما قياس الله سبحانه وتعالى ذكر في سورة الرحمن أيضا أمرين أساسيين، ذكر أمر السماء والأرض والجبال والكواكب، ثم قال بعد ذلك: والشمس والقمر يسجدان والسماء رفعها ووضع الميزان. هذا الكون كله قائم على الميزان، إذا اختل هذا الميزان اختل الكون. ثم تطرق إلى ميزان العدل: وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. أيضا إذا اختل الميزان الآخر فسوف تختل كذلك المفاهيم الدينية والأنشطة وغير ذلك. وهذا الميزان مختلف، لكل شيء ميزانه ولكل حكم وزنه. على سبيل المثال، حتى لا نطيل على حضراتكم وحتى لا نأخذ من وقت الآخرين، أن أمور الدعوة لها ميزانها الخاص. ميزان الدعوة هو الرفق والرحمة والدعوة واحترام الناس، واحترام حتى المجرمين ظاهريا، وتسلم عليهم وتحترمهم وتحاول معهم وتجلس معهم وتكون رحيما وشفيقا وودودا ورؤوفا بهم. هذا هو ميزان الدعوة. بينما ميزان القتال، وقتال هو الغلظة الشدة، فإذا نحن ما فرقنا بين الميزانين
وأتينا بالآيات الكريمة التي تتحدث عن القتال وعن الغلظة وعن الشدة، وربطناها كذلك في جميع الحالات، حينئذ اختل الميزان. وهذا هو الذي الآن يرونه حتى للمسلمين، يقتلونه ويذبحونه لأنهم يظنون أن هذا من الغلظة المطلوبة، بينما الغلظة في القتال والشدة في القتال والرحمة والبر والإحسان في مجالات الدعوة. وهكذا أيها الإخوة الأحبة في مجال العقيدة وفي مجال السلوك، لو كان هناك مجال لفصلت فيها القول. أكتفي بهذا القدر، وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته. Donc il avait dit qu'il allait définir, malheureusement le temps nous n'avons pas assez de temps, définir ce qu'est cette balance, ce qu'est cet équilibre. En quelques mots, je veux dire quelle est la balance pour la da'wah. Cette balance, c'est la douceur, la miséricorde, le respect, même avec ceux qui agissent mal avec nous. C'est avec cette miséricorde, cette douceur, ce respect, cette affection que nous pouvons avoir un équilibre et une bonne balance dans cette da'wah. Et je vous remercie. Notre prochaine table ronde